ڳوٺ گدپور ڪچو، تعلقه پنو عاقل جي مٿان، نوراني، قرآني، روحاني ۽ حسيني برسات، عظيم الشان پروقار معراج مصطفيٰ و جشن ولادت سيدنا علي المرتضيٰ ڪانفرنس وڏي اهتمام سان ٿي رهي آهي. تاريخ ياد رکندا 7 مارچ آچر جي ڏينهن هيء ڪانفرنس نائين بجي صبح کان نماز ظهر تائين جاري و ساري رهندي. وڏي اهتمام سان عالي شان ڪانفرنس ڳوٺ گدپور ڪچو تعلقي پنوعاقل ۾ ٿي رهي آهي. جنهن ۾ حسيني جماعت جا روحاني پيشوا مرشد سائين غوث زمان قطب الاقطاب حضرت قبله سائين سيد غلام حسين شاهه بخاري نقشبندي مجددي غفاري دامت برڪاتهم العاليه درگاهه قمبر شريف وارا خصوصي خطاب ۽ دعا فرمائيندا. ان کان علاوه هن ڪانفرنس ۾ پوري عالم اسلام کان جون عظيم شخصيتون سادات ڪرام، مشائخ عظام، عالم سڳورا ۽ مشهور معروف نعت خوان به شريڪ ٿيندا. تمام عاشقان مصطفيٰ صلي الله عليه وسلم کي هن ڪانفرنس ۾ شريڪ ٿيڻ جي دعوت عام ڏجي ٿي. تاريخ ياد رکندا 7 مارچ آچر جو ڏينهن. نائين بجي صبح کان نماز ظهر تائين ڳوٺ گدپور ڪچو تعلقو پنو عاقل ۾ عظيم الشان معراج مصطفيٰ و جشن علي المرتضيٰ ڪانفرنس ٿي رهي آهي. پاران تنظيم اصلاح الفقراء حسينيه نقشبنديه اهل سنت و جماعت يونٽ گدپور تعلقو پنو عاقل. هن ڪانفرنس ۾ شريڪ ٿي ڪري اجر دارين حاصل ڪندا.